مشه غفار. بلی، بلی. کئیفی مشه غفار عمی؟ به، مشه احمد، گل بورا، بورا. حالی نئجه‌دیر؟ حالی بهترن، یاخشی ان‌شاءالله. حالی ماردو. مشه غفار، والله گلمیشم بیر 10 میلیون پول ایسته‌ییرم منه، بورج وئرن، گؤرنه وئریرم منه. خاطرجم اولا. الان ایسته‌ییرم. هه. هه، یاخشی. بیر دنه بس شماره کارت وئر. کارت بوردا اوشاقلار قویدو جیبیمه. بویور، بویور. او دا ایشین راست گلسین ان‌شاءالله. گؤرنه وئریرم منه یا. یوخ، چشم، گؤزوم. ساغ اول. گل، گل بورا. قوی، قوی جیبینه، قوی، قوی جیبینه، جیبینه، جیبینه. الینی سال، الینی سال. آت تؤیر احمد. خدا ان‌شاءالله مالیه برکت وئرسین. خدا دیره‌یین قیزیل ائله‌سین. خدا بانیه برکت وئرسین ان‌شاءالله. او خیری بهره گؤره ان‌شاءالله. خداحافظی. بیره‌نین 70 ماشینیندا مسئله یوخ. بیره‌نین بورا. خداحافظ، خداحافظ. هه، مشه، هه. مشه غفار، کئیفی، حالی ماردو؟ سلامتین. بس کیشی، منیم 10 میلیونومو وئرمه‌یه‌جه‌یینه 7 آی اوستوندن گئچیر یا. مشه غفار جان، اورادا. قارداش، من سنین قاپییا گلندن نئچه سری تأکید ائله‌دیم، طی ائله‌دیم، دئدیم، گؤرنه وئریرم منه. الان من ده سنی گؤرمورم کی. ها. بابا، کیشی‌نین اوغلو، 7 آیدیر منیم پولومو فقط سن هئچ گؤرمه‌میسن، ایکی گؤزدن کور ها.